ئەندىكى ماۋزۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش، يەنە شۇنىڭغا مۇناسىۋەتلىك بۇ ئىككى خىل دوكلات، ئىككى خىل مەزمۇن. ئىككىنچى ماۋزۇسى مۇنداق دوكلات. شىنجاڭ يىغىۋېلىش لاگېرىغا، يەنى قايتا تەربىيەلەش لاگېرىغا 1 مىليون ئۇيغۇر قامالدى. خەلقئارا جەمئىيەتنىڭ جىددىي دىققەت قىلىشىنى كۈتمەكتە. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىدا ئۇيغۇرلاردىن تەشكىللەنگەن كىشىلىك ھوقۇق پروگراممىسى نۆۋەتتە دوكلات ئېلان قىلىپ، شىنجاڭدا دەپسەندە قىلىنغان كىشىلىك ھوقۇق ئەھۋالىنى رەتلەپ چىقتى. دوكلاتتا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى زور كۆلەمدە قايتا تەربىيەلەش لاگېرىغا سولىۋېلىشى كىشىلىك ھوقۇق كىرىزىسى پەيدا قىلدى دەپ كۆرسىتىپ، خەلقئارا جەمئىيەتنىڭ دەرھال ئارىلىشىپ، جۇڭگو ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىشىگە مۇراجىئەت قىلدى. 56 بەتلىك بۇ بىر پارچە دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى. جۇڭگو ھۆكۈمىتى ئەسەبىيلىكنى پەيدا قىلىشنى باھانە قىلىپ، ئۇيغۇرلارنى زور كۆلەمدە نەزەربەند قىلدى. نەزەربەند قىلىنغان ئادەم سانى 1 مىليوندىن ئېشىپ كەتتى. دوكلاتتا ئاۋۋال ئېلان قىلىنغان خەۋەرلەر رەتلەپ كىرگۈزۈلدى. ئوخشاشلا بەزى ئۆزلىرى ۋە ئائىلە تاۋابىئاتلىرى يىغىۋېلىش لاگېرىغا كىرگەن ئۇيغۇرلارنى زىيارەت قىلىش خاتىرىلىرىمۇ دوكلاتقا كىرگۈزۈلدى. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو دائىرىلىرى نۇقتىلىق نەزەربەند قىلغان ئوبيېكتلار، جۈملىدىن ئۇيغۇر ياشلىرى، دىنىي مۇرىتلار ۋە ئىشسىزلاردۇر. زىيارەت قىلىنغان بەزى كىشىلەر كىشىلىك ھوقۇق پروگراممىسىغا مۇنداق كۆرسەتتى: قايتا تەربىيەلەش لاگېرىدا ھەر كۈنى نەزەربەند قىلىنغانلارنىڭ ئۆزىنى تەنقىد قىلىش تەلەپ قىلىنىدۇ. سالاھىيەتكە يېتەلمىگەنلەر نەزەربەند ئورنىدا دۇمبا يەيدۇ، دۇمبالىنىدۇ. بەزىلەر نازارەت، نەزەربەند ئورنىدا ئۆلۈپ كەتتى. يەنە بەزىلەر نەزەربەند، نازارەت ئورنىدا ئۆزىنى ئۆلتۈرۈۋالماقچى بولدى. دوكلاتتا ماگنىتسكىي كىشىلىك ھوقۇق سوئال-سوراقلار قانۇنى بويىچە خەلقئارا جەمئىيەتنىڭ جۇڭگوغا بېسىم ئىشلىتىشىنى مۇراجىئەت قىلدى. بۇ يىل 5-ئايدا گېرمانىيەلىك ئالىم ئادرىيان زېنس ئېلان قىلغان دوكلاتىدا مۇنداق كۆرسەتكەن: پاش قىلىنغان ساقچى ئىدارىسى ئورگانلىرىنىڭ ھۆججەتلىرىگە ئاساسلانغاندا، بۇنىڭدىن بۇرۇن مەتبۇئاتلار خەۋەر قىلغان ۋە خەۋەردار كىشىلەرنىڭ پەرەز قىلىشىچە، شىنجاڭدا قايتا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قايتا تەربىيەلەش لاگېرلىرىغا قامالغان كىشىلەرنىڭ سانى نەچچە يۈز مىڭدىن 1 مىليونغىچە. 8-ئايدا جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى بىزنىڭ، مەركىزىي كومىتېتى بىرلىك سەپ، كەچۈرۈڭلار، بىرلىك سەپ ئەمەلدارى خۇ ليەنخې بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىر قېتىملىق يىغىنىدا شىنجاڭدا يىغىۋېلىش لاگېرىنىڭ مەۋجۇتلۇقىنى ئىنكار قىلدى. ئۇ مۇنداق دېدى: كەچۈرۈڭلار، ھەر قايسى مىللەتلەر خاتىرجەم ياشاۋاتىدۇ. خاتىرجەم ئىشلەۋاتىدۇ. دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنى تولۇق كاپالەتكە ئىگە بولدى. نەزەربەند قىلىش مەسىلىسى ئەسلا مەۋجۇت ئەمەس. ئاتالمىش شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان ھوقۇقسىز رايون دەيدىغان قاراش ئوبيېكتىپ پاكىتقا ئۇيغۇن ئەمەس. شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئاتالمىش قايتا تەربىيەلەش مەركىزىمۇ مەۋجۇت ئەمەس. كۆردىڭىزمۇ؟ خىتاي يەردىن بىر چىمدىم ياكى بىر ئۇچۇم تۇپراقنى ئېلىپ كۆزىڭىزگە چاچىدى-دە، دۇنيانى كۆرمەڭ، ئەتراپىڭىزنى كۆرمەڭ، بۇ يەردە بولۇۋاتقان ئىشلارنى كۆرمەڭ. مانا بۇ خىتاينىڭ كۆزگە توپا چېچىش ھىيلىسىدۇر. مەيلى ئۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، مەيلى ئامېرىكا قاتارلىق غەرب دېموكراتىك دۆلەتلىرى بىلەن بولغان سۆھبەتلەردە بولسۇن، كىشىلىك ھوقۇق سۆھبەتلىرىدە بولسۇن، خىتاينىڭ ئادىتى ۋە ھۈنىرى بىر ئۇچۇم توپىنى ئېلىپ، كۆزگە چېچىش. ما يەردە ھازىر كۆزىگە توپا چاچقاندەك سۆز قىلىپ نېمە دەيدۇ؟ مەۋجۇت ئەمەس. مۇتلەق مەۋجۇت ئەمەس. كۆرۈڭلار مانا ئىشنى. بۇنىڭدىن باشقا، ئامېرىكا ھاۋا ئارمىيەسى ئۇرۇش قىلىش ئىنستىتۇتىنىڭ خەلقئارا بىخەتەرلىك تەتقىقاتچىسى داۋېن مورفى خىرىستىيان رىسالىسى گېزىتىگە مۇنداق كۆرسەتتى: ئىسلام دۇنياسى شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا بولۇۋاتقان ۋەقەلەرگە ھېچقانداق جاۋاب قايتۇرمىدى. بۇ يەرگە كەلگەندە نېمە دەيمىز؟ مورفى ئەپەندى دەيدۇ، ئىسلام دۇنياسى شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىسلام دىنىغا ئىشىنىدىغان ئۇيغۇر مىللىتىنىڭ تەقدىرى ۋە بېشىغا كېلىۋاتقان كۈنلەر توغرىسىدا ھېچقانداق ئىنكاس قايتۇرمىدى دېدى. بۇ يەردە شۇ نەرسىگە دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش، ئىسلام دىنى، ئىسلام ئەللىرى، ئىسلام دۇنياسى دېگەن بۇ گەپلەرنى ما تەرەپكە قويۇپ تۇرۇپ، شۇلارنىڭ ئاستىدا تۇرغان ئادەملەر كىم دەپ قارىسىڭىز، ئۇنىڭ بىرسى ئەرەب، بىرسى پۇشتى، بىرسى پاكىستانى، بىرسى يەنە بىر مىللەت. ئۇلار مىللەت، ئەپەندىلەر. بۇ ئىسلام دىنى ھەممىگە، ئىسلام دىنىغا ئىشىنىدىغان ئادەملەر ئۈچۈن دىن نۇقتىسىدا ئورتاق. لېكىن قارىسىڭىز، بۇنىڭ ئىچىدە خىلمۇ خىل مىللەت بار، ئەپەندىلەر. ئۇلارنىڭ ھېسابلىشىدىغىنى، ئۇلارنىڭ دىققەت قىلىدىغىنى، ئۇلارنىڭ دەسلەپ تۇرۇپ، ئاساسلىنىپ تۇرۇپ پىكىر قىلىدىغىنى ئاۋۋال مىللەت. ئۇ ئىسلام دىنىنىڭ روھى بويىچە ئىش قىلمايدۇ ھەرگىز. شۇڭا بىز، ئۇيغۇر ۋەتەنداشلار بۇنداق خام خىياللارنى نەزەردىن ساقىت قىلىپ، بىز پەقەت ئىنسانىيەت ئورتاقلىقى، ئىنسانىيەتنىڭ ئىنسانلىق ئورتاقلىقى بويىچە يەنىلا بۇرۇنقىدەكلا بىز ئىزدەپ كەلگەندەك ۋە بىز ئىشەنگەندەك غەرب دۇنياسى، ئامېرىكا قوشما شتاتلىرى باشلىقىدىكى، يېتەكچىلىكىدىكى غەرب دۇنياسىغا ئىشەنچ قىلىپ، مۇشۇ دۆلەتلەرنىڭ ياردىمىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ھەرىكەت قىلىشىمىز لازىم، ۋەتەنداشلار. بۇ مورفى ئەپەندىنىڭ بۇ يەردە ئىسلام دۆلەتلىرى، چۈنكى بۇ دۆلەتلەر خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى ئۈستىدە ئۇلار بىرىنچىسى سىياسەتنى ئويلىشىدۇ، ئىككىنچىسى ئىقتىسادنى مۇھىم دەپ قارايدۇ. بۇنداق قارىمىغاندىن مەن تەھلىل قىلغاندەك، بۇ ئىسلام دىنىغا ئىشىنىدىغان مىللەتلەر، ئۇ باشقا مىللەتلەر. مەسىلىنىڭ نېگىزى شۇ يەردە. ئوتتۇرا شەرق، ئوتتۇرا ئاسىيا ۋە ئافرىقا قاتارلىق جايلاردىكى 57 دۆلەتتىن تەشكىللەنگەن ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى ئەڭ ئاخىرقى بىر قېتىمدا 2015-يىلى مۇسۇلمانلارنىڭ رامىزان تۇتۇشىغا كاشىلا پەيدا قىلغان جۇڭگوغا نارازىلىق بىلدۈرگەن. ئۇنىڭدىن كېيىن بۇ تەشكىلاتنىڭ جۇڭگو توغرىسىدا زۇۋانى تۇتۇلغان ئىدى. بۇ 57 دۆلەتتىن تەشكىللەنگەن ئىسلام دۇنيا تەشكىلاتى دەپتۇ. نېمە دەيدۇ؟ 57 دۆلەتتىن تەشكىللەنگەن ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى. بۇلار كىشىلىك ھوقۇق دېسە ۋە كىشىلىك ھوقۇق توغرىسىدا سۆز ئاچسا، دىپلوماتىك سورۇنلاردا يارىشامدۇ مۇشۇ كىشىلەرگە دەپ سوئال قويار. ياراشمايدۇ بۇ ئادەملەرگە، ئەي. بۇ دۆلەتلەر كىشىلىك ھوقۇق دەپ ئېغىز ئاچسا، ئۇلارغا ياراشمايدۇ. بۇ ئىشنىمۇ يارىشىدىغان ئادەم قىلىشى كېرەك. بۇ ئىشقىمۇ يارىشىدىغان بىر دۆلەت ئىگە بولۇشى كېرەك-تە. قاراپ باقسىڭىز، بۇ دۆلەتلەرنىڭ ئۆزىدە كىشىلىك ھوقۇق مەسىلىسى مەۋجۇت. ھەرگىز ئۇيغۇرىستاندىكى ئۇيغۇرلارنىڭ دەپسەندە قىلغان ھوقۇقىدىنمۇ كەم ئەمەس. خىتاي دەپسەندە قىلىۋاتىدۇ ئۇيغۇرنى. بۇ دۆلەتتە بۇلار ئۆزلىرى ئۆزلىرىنى دەپسەندە قىلدى. بۇلاردا كىشىلىك ھوقۇق. بۇ بىر پىرىنسىپ سۈپىتىدە بۇ دۆلەتلەر كىرىپ كەلگەن ئەمەس. ئۇنىڭدىن كېيىن بۇ تەشكىلاتنىڭ جۇڭگو توغرىسىدا زۇۋانى تۇتۇلغان دەيدۇ. 15-يىلى بىر ئېغىز گەپ قىلدى ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى. ئۇنىڭدىن كېيىنلا بۇ تەشكىلاتنىڭ زۇۋانى تۇتۇلدى دەيدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى سېناتورى، ئورتاق رەئىس ماركو روبىيو يىغىۋېلىش لاگېرى بىزگە ماۋزېدۇڭنىڭ مەدەنىيەت ئىنقىلابىنى ئەسلىتىدۇ، دېدى. مەن ھۆرمەتلىك ماركو روبىيو ئەپەندى، سىزگە شۇنى دەيكى، بىزگە، بىز ئۇيغۇرلار ئۈچۈن ئېيتقاندا، بۇ ماۋزېدۇڭنىڭ مەدەنىيەت ئىنقىلابىلا ئەمەس. 40-يىلدىن 45-يىل بولغان ئارىلىقتا گىتلېر گېرمانىيەسىنىڭ جۇيۇشلارغا تۇتقان مۇئامىلىسىگە ئوخشايدۇ. ھېچقانداق پەرقى يوق. خۇددى شۇنىڭغىلا ئوخشاش. گىتلېر ئەينى ۋاقىتتا جۇيۇشلارغا قانداق مۇئامىلە قىلغان بولسا، بۈگۈن خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارغا شۇنداق مۇئامىلە قىلىۋاتىدۇ. بۇنداق شەكىل بىلەن باستۇرۇش ھازىر ئەمدى شى جىنپىڭنىڭ سىياسىتىگە، بىر شەكىللىك سىياسىتىگە ئايلىنىپ قالدى. ھازىر ئەي شى جىنپىڭ دېگەن ئادەم ئۇيغۇرلارنى مۇشۇنداق باستۇرۇۋاتىدۇ دېگەن گەپ. بىز قېنى تۆۋەندىكى مۇھاكىمىدە مۇشۇ يەردە كېلىۋاتقان پىكىرلىرىمىزنى ئۇنتۇپ قالمىساقلا، مۇھاكىمىدە بۇ جەريانلارنى سىلەرگە ئېچىپ بېرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.